سلام سلام كبرات تخاتل تليلاتي بخمي تخونو تمليسنا مزيناكم هلنا يقرم يحما قطعم بقى تغاروتم سبات تريوم دلهم تقراوايسي نشعبيا نسراويتو كم قصل نارغفه بارونتو بصحس تقراوايسي املو ኢትዮጵያ ሰላም አውሒሱ ውድብ ሕብራት ሃገራት ሰላም አስከባሪ ወይካ አንሚ عقاب سلام تباهيلو زفلت ني ኢትዮጵያ نخبابي 130 مليون ህዝቢ بسرعات زغلغله እዩ ትግራዋይ بعال ديمقراسي بعال فتحي تግራዋይ حجي كمز حجي رؤسو خدنن كمز حاونا تريوو زلخم رؤسو خدنن زي كنا نفلطو نحنا روح تقبال غاشا سبعاونت زلوو ازي تግራዋይ بتعم خاروح بقى انا حدا غزي خنغركم سي كاب ما عينت ناي ኤርትራውያን ስደተኛታት ዝነበርናሉ ንሱዳን ክንከይድ ፈቲናስ እዚ ሁሉ ተጓዒዝና በወረዳ ጸለምቲ ጌርና بገለመለ እንድዕሉ ማዓት ዓድታት እዩ ማዓት ሩባታት ማዓት ገለመለ ማዓት ጎቦታት እዩ حمورا بصحنا ذا ديما تبهال عدلا حمورا حلف مسبلكا انت زي تتغاغيه دحان ارموني حلف مسبلكا يا مسلني كاب حمورا حلف مسبلكا خبلكم كل خصي نشنخ معراب كاب حموراس ندبوباوي معراب قص يا مسلني ناب تكزه قص كوينا نابتي اباي ازبا ربا تكزه قص كويناسي ندبوب يا او تتحزنا بقى زخول خيدنا شوعته معالت بإجرنا خيدنا حسبوه شوعته معالت هجي نالباش نويح غيرك حسيب كا يخطب تخولي يخم نعينه وحي شوعته معالتي بزي مقبن قلملن ليتن معالتن كباب 10 معالت 14 معالت بالومبر تايرا كيدنا او تتحزنا او سراويت حيلتات مكلخال ኢትዮጵያ ተጋሪዮም كلهم اب غدغاد اتيماتم سبات بطيلم اب غدغاد رؤسهم طراي الراس نتغراب يمسلو سقوي الناس ابت بقى نابتا رؤسو تي وتهدر توارديا زلو نابتا رؤسو نابعلو نابو مسينه او حيزنا حمورا وسيدنا ناب سيفيلاو بوليس خنياتو نحنا سيفيلنا سدتنياتاتنا تصوعتي زي ناي ودو حبرات هاجرات ناي سدتنياتات كالنا يو نحمورا وسيدنا اب حمورا سيفيلاو بوليس اتينا بقى او انت غاريوم حجتي بقى واي بقى حزينهم تاي قدسهم يمزيهم سي ابو ودو حبرات هاجرات تمزغيبهم يم زي صبويو ودو حبرات هاجراتنا بزبصح خبصحهم نعدم ندحر داخم لوس زي دلي خوينم سي سدت ندحر دا امريصم غليلهم مچم حزينو ملنا بقاو اب ኢትዮጵያ تفلطو يخم كمناي مالسي تاسر بيتسي سدرا بيتكا يم زقلو بخا تتاسيركا تحقي ناي فيدرال نخول خاينتا سدرا خلاي زلخخم سلازي حدا ولاد ندحردا نحنت سدرا تاسيروا مغبوخ تبصحلو خدانو خد قيرلو معالتاو مغبتات گلمله سلازي تحقي نخ بقى طنقق نخون بحق جزء نخون تهزبي كومي شو نحنا من يمصالنا كابت زمصم نبلع نسات دحر موداتا بقى زاريبنا ينت بوليس نتي اوز نبره شامبل بقى افتننا خنكيدنا نحنا نسودان بقى بኢትዮጵያ مالسي كنوصينا ندلي افتننا يلنا اتاخ حزخم نونو دحاني سديدنا بقى لمينايو بقى زي حقاو سرح 5 سنتيم يكفلنا كم تخفيل كاغله ملغله شعوط عمينيرو لمينا بزي 5 سنتيم كاب اسر بيت اوصيو كيدي لفت سيدنا كدنا كاب حمرا لك عبتا بقى ناب كغرمكو
واي لما خو ذكره خلو بطعمي جرماني بخاله من قد كوخن كاين خيرسي بتاس تتحزنا لا بقى تخيل ناس نابتابتا غدغد صنحنا ودي ناونا كال سبي صنح كال وتادري صنحنا ግን ናው ኸይድና በቃ ወአብ ሒዝና ካው በቃ ክላስ እዚኦም በቃ ይሰምዑን የሚሎም ፌደራል ሰራዊት ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ካብ ሕሞራ ውጽ ኢሉ ኣብ ሓደ በረኻ ተቀቢልና ካው ሒዝና ናማይ ዓይኒ መሊስና ማለት ናማይ ዓይኒ በአውቶቡስ በሰልድና ኢና ክንመለስ ናብቲ እስታይ ክመጻኩም ሕጂ ኣኑ ሕየት ዘረባ ሕጂ ኣብ አውቶቡስ ኣስቂሎምና ክልተ መዓልቲ ኣሲርናስ ኣብ ሳልሳይ መዓልቲ ኢና ናብ ቦታና ክንመለስ بسلدخ أخذ من لس جن ولا حنتي بنا بقى مسين سعرت زراري بام اليوم ولا أنت ما يدرنهم خلنا نجر جبر بقى تاكم ده حسب ما جمعت عينهمنا وارديا جن حدا فيدرال بوليسن حدا نايم كلاكيا سراوي إثيوبيان ألونا so تسقيلنا هنا خدنا حسابه شو عادة معلت بإجرنا أبتحادة كلتا معلتي أبتحادة سلسة معلت إسربيتات كباب حمشة معلتي بحاطيروس انت زي تجاجي 10 3 10 4 10 5 معلتات كومتات يخوني اذا ابينا عامه مهرت مسيركم اب كلتا شحن شو منتن عامه مهرتي اب كلتا شحن شعاتن دينتات اب كلتا شحن شعاتن عامه مهرتي حجب ز اوتوبوس نابت تجراواي من مخانو بخفيل قلت لكم صنيحه شعو رئاتنا ذا سبيت بقى حنت سبيت رئاتنا كابي مصيخم يلاتنا احنا مع ايرتراوياننا اما عينن يرنا شوعات معلت وقعدنا السودان كنكيد اب ديما تتحيزنا تأثيرنا كاو እንደገናውን ፈቲና بزخونه መንገዲ ካፕትና ፖሊስ ወጪና ፈቲና خلاص ግዜ ተحيزنا ህጂ ሳልሳ ግዜ ነህለኪ ንኸይድ ኣለና ናብ ቦታና ኢልና በቃ ወላ ሰብ ወሪዶም ህጂ እንታይ አስተውዒላትና ኣብ መንገዲ መግቢ ክትበልዕ ቁርስ ገለመለን ይወርዱ ንሕና ይንወርድና حدا سوراتنا خلاي نجر كا ولا حنت سنتيم يبلنا ولا أنت سورات زي كناس عزيزنا خنا نخلنا بقى مسرعتنا شعو 100 قرش خبزح معاتي أبكل تشحن شو منتن تشعات تنسي 100 قرشس نايلو مع 10 تشح بلوا بقى تي عسبيزات جزء بونتنا بحكي 100 قرش يباتنا حزن نلام 100 قرش يباتنا بقى تا 100 قرشس ما ينابلوه فول شعو اب كاب حمورا نويح مسكر كاب قلع عدي ندعلو انتاي مخانو كتما حوس ختما تافولسي كل التقرشي بونت ناي بحكي كل تقرش دنشن انقاقوحون قلملا قل زلوا خا 350 نحنا انت عزيز ناسك فول دنش زبلكم زلكم انقاقوح زلو مريندا نناتنا تم سباتي شوعات سب قال ملخهم خونا صقيبنا بقى لا سبيتي حجي تغارو رايو قال اتي كاموت بتملكت الله شعبيا كرشنا خلو زدحنوناون رايو تاد تግራይ دمنا انقيصا كدانا حصيبا ካብ ዘይብላ ኣብሊዓ ማዓርን ጠስምን እዝታት ገይሮም እዮም ተጋሩ እዚ ትግራዋይዝስ ሎሚ ኣብ ዘይ ምልኮቶን ኣብ ዘይ ዓዱን ኣብ ዝኾይናት እዚ ኣብ ሱዳን ከምዚ ኢሉ ርእሱ ኸድንን ምሩኽ ኮይኑ ትግራዋይ ምሩኽ ክበሃል ኣብ ዘይ ዓዱ ምምራኽ ጸጋ እንዲ በቃ ኣብ ዝእዋን እዚ ጸጋ እዩ እንኳዕ ተማርኹ ግን ኣብ ቅልውላው ዘላ ንባዕሎም እዞም ማሪኾሞም ነዞም ተጋሩ ማሪኾሞም ዘለው ትርእዎም ዘለኹም ተማሪኾም ዘለው ነቶም ወተሃደራት ውሕስነት የብሎም ጽባሕ ይቕጽል ደም ትኾይናት ይቕጽል ይዘሉ حسبوا أم انتايم كخونو حراي ممراخ صبقيو تمارخون بلالنا اينا جن اب سودان تماريخوم سي انتايم كخونو زقرم سلازي زرعيوم هوحات طعمي يقرمي ودنيچو زبحال كوماندز نبرا سعارة زبحال جنرال زنبرا بعال سيومن أباي صحيين زنبروا تግራይ ሎሚ ኣብ ምግበይ ሃይለ ወዲቓ ኣብ መንጀሪኖ ወዲቓ ኣብ ደብረ ጽንተት ኣብ ዝዕንክሊል ደናን መንኳስ ኣብኡ ወዲቓ ትግራይ ረኣይዎ ተጋሩ
ኣብ ሱዳን ከይዶም ይማረኹሎ ኣብ ሱዳን ከይዶም ይማረኹሎ እቶም ሰባት ህዝቢ ትግራይ ምርጫ ውሰድ ሕጂ ምርጫ እዛ ኩናት እዚኣ እዛ ኩነታት እዚኣ እዛ ትሪኦም ዘለኻ ደቅኻ ኣብ ሱዳን ምሩኻት ኮይኖም ኣብ ዘይምልከቶም ኩናት ኣትዮም ደቅኻ ኣሚን ኢልካ እንተሓሊፍካ ካብ ህዝቢ መጻኢኻ ካብ ህዝቢ ኤርትራ ዝገደደ ክኸውን እዩ ሕጂ መጻኢ ህዝቢ ኤርትራ ትሪኦ ኣለኻ ኣደ ናብ በዓል ብሩንድን ኮንጎን ከይተረፈ ኸይዳ ወዳ ተመርዑላ ወዳ ትርእላ ደፍዎሞ ንኣዲስ ኣበባሲ ኣብ በዓል ብሩንዲ ኮንጎ ኡጋንዳ ደቡብ ኣፍሪቃ ኣብ ጫካታት ዝበሃል ኣህጉር ናይ ኣፍሪቃ ኣብ ኤርትራ ተሓሲምዋስ ናብኡ ኸይዳ ንወዳ ትሪኦላ ደፍዎ ናብ በዓል እስራኤል ካናዳ ኣውሮጳ ኣሜሪካ እዚ ንግደፎ እዚ መንግስተ ሰማይ እዩ ንኤርትራዊ ኣደይ ናብዛ ኣነ ዘለኹ ዓዲ ክትመፅእ መንግስተ ሰማይ እዩ ንዓይን ነደይ ኣዴኹም ንእስራኤል ክትመፅእ መንግስተ ሰማይ ንዓኹም ነዴኹም ማለት ሲ ውሕስ ዘሎ ዝኾነ ዓዲ ናብ በዓል ብሩንዲ ኮንጎ ደቡብ ኣፍሪቃ ሲ በዓሌታውነት ሕጂ ኣብ ሕማቕ ኩነታት ትርከብ ዓዲ እያ ናብኡ ኸይዶም ስድራ ቤት ደቆም ይርእዩ ኣለዉ ደቆም የመርዑ ኣለዉ ኣብ ኤርትራ 35 ዓመት ኣብ ጉድጓድ ዝተደርበዩ ኣለዉ ድዮም ሞይቶም ዘይፍለጥ ዜጋታት ኣለዉና መንእሰይ ኤርትራ ኣብ ሶማል ኣብ የመን ኣብ ጅቡቲ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ በዓል ብሩንድን ኮንጎን ከይተረፈ ከም ቆፅሊ ረጊፉ ሓሶት ከይትብልና ከዓ ጋዜጠኛታት እውን ምስ አልሸባብ መንግስቲ ኢትዮጵያ ዝማርኾም ነይሮም ናይ ኤርቲቪ ጋዜጠኛታት በዓልዚ መን ዝበሃል ትግረ ኣምፁለይ ስሙ ሕሰብዎ ኩነታት ኤርትራዊ ትዝኸፍአ ኣብ ዓለም ኣብ ሕማቕ ዝነብር ኤርትራዊ እዩ ትግራዋይ ሕጂ ኣሰሩ ስዒብሎ ህዝቢ ትግራይ ነዛ ኩነታት ብፍላይ ከዓ ነዛ ሕጂ ትሪኣ ዘለኻ ቪድዮ ኣብ ሱዳን ኣብ ኩምሩኽ ብሰራዊት ናይ ሓምዳን ዳገሎ ብዳዕመል ሰሪዕ ተማሪኾም ደቅኻ ብጣዕሚ ናይ ሓዘን እዩ ምምራኾም ጽቡቕ እዩ ግን መጻኢኦም ከታይ ይኹን ኣብኡ ከም ቆፅሊ ዝረግፉ ዘሎ ሕራይ እዚኦም ምሩኻት ኣጋጣሚ ኣተሓዛብ ምሩኽ ጽቡቕ እንድሕር ደኣ ኮይኑ ብህይወት ክጸንሖም ሓዲኡ ክሳብ ዘፍልጥ ኩነታት ናይ ሱዳን ግን ኣብኡ ከም ቆፅሊ ዝረግፍ ዘሎ መንእሰይ ናይ ትግራይ ከ ህወሓት ንዓኻ ሓሶት ይትብለካላ በዚ ክትኣምን ኣሚን ወላ ነዚ ቪድዮ ርኢኻዮ ሕጂ ከይትኽሕድ ህዝቢ ትግራይ ኣብዚ ምርጫ ውሰድ ወስን በቃ ሆጭ ኢልካ ወፂኻ ትግራይ ሓዊ ግበራ ህወሓት እንተዘይጠፊኣ ደቅኻ ክሳብ ስልጣና ተደልድል ህወሓት ርኢኻ ክትስእኖም ኢኻ ስለዚ ኣንጻር ህወሓት ትግራይ ሓዊ ክትከውን ኣለዋ ኣንጻር ህወሓት ህዝቢ ትግራይ ለውጢ ባዕልኻ ኢኻ ተምፅእ ሕጂ ባዕልኻ ኢኻ ትድሕን ነዚኣ እንድሕር ደኣ ኣሚን ኢልካ ዋይ እዚኦምስ ምሕረት የውርደሎም ሰላም ይፍጠረሎም መዋፅኦ ይፍጠረሎም ደቀይ ጥራይ ከምኦም ከይኮን ኢልካ እንድሕር ደኣ ከምቲ ህዝቢ ኤርትራ ንዓና እንታይ ገደሰና ስቕበሉ ናባና ከይመፀና ንደቀይ ከይወስድዎም ደቀይ ከይሞቱኒ እናበለ ደቁ ንሞት እናረኣየ ኣሕሊፉ ዝህብ ከምኡ ክትከውን ኢኻ ህዝቢ ትግራይ ማለት እዩ ስለዚ ኣንጻር ህወሓት ሓዊ ዝኾነ ናዕብን ሰላማዊ ቃልስን ክፍጠር ክኽእል ኣለዎ ኣብ ትግራይ ኣንጻር ህወሓት በቃ ህወሓት ክትጠፋልካ ህዝቢ ትግራይ እሞ ከምዚ እንዳበልካ ደኣ ክትነብር ኢኻ ኣብ ሸራሮን ከባቢኡን ብቐዳማይ ልቕምፅ ቢላቶም ድሮን ደቅኻ ኣብ ሸረሪና ርኢኻዮ 500 ገለመለን ተማሪኾም ልዕሊ 300 ገለመለን ህይወቶም ስኢኖም ኣብ ጸለምቲ ኣቐዲሙ ዝነበረ እውን ከምኡ
تمالا تمالا خبلكم كلخو أب زحلف سومن أبراياون كومو درون كند من تاي زيغاتات أما أخل عدي زع عبيلاتهم مسألهم بره زخون من سيات حجة أخ تكون هزب تقراي نزيا آمين إلكا نزي تري أزلكم تري ودا لكم زي فيديو رأي وما تقاري أمزم كلت زم تري ومزلكم كبابي شو عات شو منت زخون مزم كلت تبقى الميت رأي الله تقاري قلعو هس أو أنتو قلعو تقاري اللوهم ناي حمدان نايزي سمها بنتي البرهان ناي البرهان وتهدراتون اللوهم بحبار تماري خماتم سبات بحبار أبكينات أتيامم واي تقراي حما أرخيبه أب تقراي إزي خقاتم نوري أخم تعنتو بزبالكوخم سراوي تقراي من إساي تقراي سراوي حيلتات من كل خال إثيوبيا خوينسي سبعاونت زلو مرص وتهدر كوينس أنمي أبال عقاب سلام زقرم تعمي يا نتقارو بايزويتي حبرة سب تقرينيا زبالس قلا مرقم على بقى أنا يقرمني نحنا نخورع نيرنا كونتاتنا إيرترا بهلنا لمدنا بحافشون سبنا نسينا لنا إنا قن تقارو سلزلو مس بهلهم مس كبرتاتنا بهلتاتنا سبنا ولا دا أنسى أنا برتبح نقول خنقلينا من كوسكوس إلنا أنت تأخيبنا كبرتاتنا منتنا أي تفعلنانيو الله يا أب تقراي عدنايو تحبرة سبنايو سلازي نبل نيرنا لو مقن كلنا تفينا تحبرة سب كبرتاتن بهلون عقيبلنا زنبره كابانا زقدد خونالو قوبتات يمن ما عليها زي بلو من اسيزولو دوبات سعودي كند من تايز خون من اسيزولو سعودي خاطو قوبتات يمن زلو أنا بسعودي نابدو بسعودي خير أبدوبات سعودي زلو أنا بمأخل سعودي خاطو أو بتملكة الليز موت زقتل أبقوبتات يمن بتأميتن بحمامن زموت أب سربيتاتنا يمن ما عليها زي بلو أبكح بحر بجلاوز طف أبقماقم بحري ناي ما أكلاي بحر خم وكاب إرتراوي زقدد كونتات يحلف هالو تقراوي أبحث يروان زقرم تقراوي رخاب مكارا خون يقرم نتقراوي مكارا سيطانون كمنا يلو أي قباني نتقراوي مكراسي سيطانون كمنا يلو يقبال تقراوي مكرازة تفنبر مكرازة قبل أيكونا هو حاتقن مكرا بلعل مكرا چنك بلعل چنكي كوينات بلعل خوينات موت بلعل موت نتقراي سيول كيراتا سيول سو بتعمي قرمي أبكم روخ زنبرة بزسلسة معالتي كوينات دعمل سريع ناي حمدان داقالو أقداسو زخونة بوتاتات تقوصات إيرلو هو حاتن نعطوقات هو حاتن ناي البرهانن دمسيسو أقداسو زخونة بوتاتات كمستقوصات أرن حيلو دارقا نحيلا يخيد كمزولو إيو عواتات يحفظ كمزولو إيو زقلت زلو أو تماريخم نهلوخم تقار حواتنا تريوا مالخم كمزيلهم رؤسهم مدنينهم طعمي ناي حزن أنا تمارخو أبز خوينات ناي أب إثيوبيا زقبر نهوحاتي لكم أكالكم أي تخفلوا مسواتي تخفلوا يبل نير لهم معنتي زاناي السودان من مراخ مصر أخوانا نايزوم أحواتنا نايزوم من سياسة زيوم كبدي بقى خم قلا أي كالكم سن أمر ولا رأسي بقى زخونا نقر تسميعن مالتي
ምምራኾም ክንዲ ዝሕጉሰንስ ግን ከዓ መጻኢኦም ኣብኡ እውን ዝጠፍእ ዘሎ ከዓ እሕዚንን ማለት እዩ ጽቡቕ ተማሪኾም ደስ ይብለካ ብጣዕሚ ኣጋጣሚ ኣነ እንታይ ዝፈረሕቲ ኣብ ኩናት ስለ ዘለዉ ንባዕሎም ቶም ሰራዊት ምሩኽ ደም ከኣልዩ ምኽንያቱ ኣብ ናይ ትግራይ ዝነበረ ተሪኢኹሞስ ደጀንን ናይ ቃልሲ ቦታን ናይ መጥቃዕቲ ቦታን ናይ ውግእ ቦታን ይፈላለዩ ነይሩ ሱዳን ግን ብምልእታ ይሓዊ ሕጂ ብምልእታ ካብ ጫፍ ናብ ጫፍ ሱዳን ኩናት ኣሎ ካብ ምብራቕ ናብ ሰሜን ካብ ሰሜን ካብ ምዕራብ ኩሉ ሱዳን ብምልእታ እንዳ ኩናት እያ ምሩኽ ኣበይ ተቐምጥ እንኳን ምሩኽ ኣጽዋራቶም ዘቐምጥሉ ቦታታት እዩ ተሸጊሮም ዘለዉ ሱዳናውያን ነው ክልቲኦም ተዋጋእቲ ሓይልታት ናይ አልቡርሃንን ሓምዳን ዳጋሎን እንኳን ምሩኽ መቐመጥ ክረኽቡ ስለዚ እዚ ዝገርምቲ ሓፈሻዊ ማለሲ ኣበኦም ከቐምጥዎም ኣበይ ክጸንሕ መጻኢኦም እንታይ ይኸውን ድሓርቲ ማለሲ ኣብ ካልእ ከም ካልእ ጌርኩም ኣይተብልዎ እምበር ብቋንቋ ኣይራዳድኡ በሃይማኖት ኣይራኸቡ ከዓ ሽግራት ኣሎ ንባዕሉ ትዘረኝነትን ዓሌትነትን ከዓ ኣሎ እልፍ ደንቆሮን ገለመለን ገለን ክኾኑ ክእሉ እዮም ምክንያቱ እቲ ሓፈሻውሲ ብጣዕሚ ይገርም እቲ የተሓሳስበካ እዩ እሞ ከዓ ብጀካ ዞም ምሩኻት እዚኦም ኣብኡ ስቑኢሉ ዝረግፍ ዘሎ መንእሰይ ትግራይ ራእዩ ኣብዚ ዓድኻሲ ተጋሩ እኮ ብጀካት ጅግንነቶም ኣብ ዓዶም ስለ ዝነበረት ኩናት ሕሰብዎን ኣብ ማእኸል ገዛኻ ትሰዓር ዲኻ ሰበይትኻ ሕድገካ ኢሉ ሓደ ጋኒን ድሕር መፂሲ በቃ ትስዑሮ ኢኻ ኣብ ገዛኻ ኣብ ገዝኡ ዝሰዓር ወላ ሓደ የለን ኣብ መሬቱ ዝሰዓር ወላ ሓደ ፋኖ እኳ ፋኖ እዛ ንብረት ምዝራፍን ሰበይቲ ምዕማፅን ዝዓቕማ ፋኖሲ ንሳ እኳስ ክንደይ ዓመት ጸኒሓላ 5 ዓመት ኮይኑሉ ኣብ ዓዳ ስለ ዝኾነ ጎቦታት ዓዳ እዩ መሬት ዓዳ እዩ ፋኖ 5 ዓመት ኣገራ ጽምዶ ናይ ሻዕብያን ናይ ህወሓትን ናይ ኩናት ኣርኪባ ሕጂ 4 ኪሎ ትብላላ ሕሰብዎ ብጣዕሚ እዚ ህዝቢ ትግራይ ኣብዚኣ ምርጫ ክትወስድ ክትከላለካ ደቅኻ ድሕን ነዚ እናበልና ፕሮግራምና ኣብዛዚምና ኣለና ክብራት ተኸታተልቲ ቲቪ ሰላም ኩኑ